تربت ءِ دمگ ہیر آباد ءَ ناصر ولد عبدالرحمان ءِ لوگ ءَ ناشناسیں مردماں دستی بمب چگل داتگ۔ چرشی ءَ پد تراک ءِ سبب ءَ باسط ناصر نامی بچکے ٹپی بیتگ، ہما کہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ پارلیمانی اراکین ءُ محکمہ آبپاشی حکام ءِ ہاسیں دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ نصیر آباد ڈویژن ءِ برجاہیں ترقیاتی ءُ بحالی منصوبہ ءِ سرا تفصیلی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ دریائی ذرائع ءِ بہتر منصوبہ بندی، نہرانی تنظیم نو، آبپاشی نظام ءِ موثر نگرانی ءِ واستہ جوانیں ٹیکنالوجی کارمرز ءِ منظوری داتگ۔ تربت ءَ مسکید ندی ءَ چہ نصرم ولد پیر بخش ءِ تیر جتگیں لاش دست کپتگ۔ پولیس بنشون ءِ ردا دمگی مردمانی ہال ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش تحویل ءَ زرتگ۔ ہژدری کاروائی ءَ پد نادراہجاہ ءَ سر کتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، حکومت وتی 2 ارب ڈالر ءِ وام رول اوور ءِ مدت ءَ گیش کنگ ءِ جیڑہ ءِ سرا متحدہ عرب امارات ءَ گوں گپ تران کنگ ءَ اِنت۔ اے درگت ءَ ہچ وڑیں جیڑہ نیست۔ ہزانگ ءِ حوالہ ءَ راجی اسمبلی ءِ قائمہ کمیٹی ءِ دیوان ءَ پد میڈیا ءَ گوں تران کنان ءَ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، درو مالیاتی کمی سرجم ءَ پر کنگ بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءُ ایشین ڈیولپمنٹ بینک ءِ ڈل ءِ نیام ءَ کلیدی گند ءُ نند ءَ صوبہ ءِ مزنیں شہرانی تہا کراچی سرکولر ریلوے بحالی کنگ، الیکٹرک بس سروس ءِ بندات کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ ڈل ءِ سروکی کنٹری ڈائریکٹر ایما فین ءَ کتگ۔ I am F ءَ یو اے ای ءَ چہ 2 ارب ڈالر ڈپازٹ ءِ سرا کم ءَ چہ کم یک سال رول اوور کنائینگ ءِ لوٹ کتگ۔ بنشون ءِ ردا I am F ءَ گوں مذاکرات برجاہ اِنت۔ اسٹیٹ بینک ءِ حکام ءِ نیمگ ءَ چہ اقتصادی جائزہ ءِ نیام ءَ رول اوور ءِ سرا ہاسیں پیشرفت ءِ یقین دہانی کنائینگ بیتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ، پاکستان وتی ہنرمند ءُ غیر ہنرمند افرادی قوت یورپی ملک ءَ راہ دیگ ءِ واستہ تیار اِنت۔ محسن نقوی ءِ قیادت ءَ پاکستانی ڈل ءَ روم ءَ برجم بوتگیں مائیگریشن ڈائیلاگ ءَ شرکت کتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ، جوہری توانائی ءِ پرامن کارمرز ءِ حق ءَ چہ دست بردار نہ بئیں۔ آئی ءَ درملکی میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، ما ہمک جست ءِ پسو دیگ ءُ ہمک تشویش دیر کنگ ءِ واستہ تیار ایں۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد رشید چوک ءَ رشتہ ءِ جیڑہ ءِ سرا تیرگواری ءِ آسرا یک مردمے بیران۔ ہالانی ردا تیرگواری ویل ذاتی جیڑہ ءِ سبب پیش اتکگ۔ چمن ءِ دمگ روگانی روڈ ءِ سرا سیکیورٹی اہلکارانی گاڑی ءِ سرا سلاہ بندیں ناشرکاراں ارش کتگ۔ سئے اہلکار شہید، یکے ٹپی۔ ویل ءَ کیپٹن عبدالخالق خان اچکزئی، اسپیکر بلوچستان صوبائی اسمبلی ءَ افسوس درشان کتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب ءَ 7 سالیں چک کور ءَ کپتگ، جبکہ چک ءِ شوہاز ءِ واستہ ریسکیو آپریشن برجاہ اِنت۔ بنشون ءِ ردا چک کور ءَ کپگ ءِ ویل گوستگیں سھب ءِ 9 بج ءَ پیش اتکگ، بلے ریسکیو حکام ءِ نیمگ ءَ چہ شپ داں لانچ ءِ کمکی کار برجاہ بوتگ۔ تربت ءِ دمگ سیٹلائٹ ٹاؤن ءَ ناشناسیں مردماں دمگی ٹھیکیدار عارف سلیم ءِ لوگ ءِ سرا دستی بمب ارش کتگ۔ چرشی ءِ آسرا عارف سلیم ہوار سئے مردم ٹپی۔ ٹپی مردم زوت ٹیچنگ اسپتال تربت ءَ سر کنگ بیتگ اَنت۔ میر سرفراز بگٹی ءَ ضلع کیچ ءِ دمگ بلیدہ ءَ یک لوگے ءِ سرا ارش مذمت کنان ءَ افسوسناک ءُ بزدلانہ گام قرار داتگ۔ سروزیر ءَ ویل ءِ بابت ءَ مذمتی قرارداد ءِ پلہ مرزی ءِ جار جنان ءَ بیران بیوکیں مردم ءِ کہولانی واستہ مالی کمک دیگ ءِ جار جتگ۔ نادرن بائی پاس ایم ڈی گیٹ ءِ نزیک سوزوکی گاڑی ءُ ٹرالر نیام ءَ ٹکر بوتگ۔ ویل ءِ آسرا ڈرائیور ویل ءِ جاہ ءَ بیران بوتگ، جبکہ یک مردمے ٹپی۔ ویل ءِ گیش پٹ ءُ پول برجاہ ایں۔ کے پی کے ضلع باجوڑ تحصیل خار ءَ پولیس ءِ ابابیل اسکواڈ ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ ارش ءَ چار اہلکار شہید، دو ٹپی۔ شہداء نماز جنازہ پولیس لائن باجوڑ ءَ سرکاری اعزاز ءَ گوں ادا کنگ بیتگ۔